عزیزانو دو علم دی، یو قرآن دی یو حدیث دی. قرآن وحی جلی دا او حدیث وحی خفی دا. پا حقیقت کی دواړه د خدای کلام دی، لیکن یو وحی پا یو رنگ کے راغلے دا، بلا وحی چی دا پا بل رنگ کے راغلے. شپک زرا شپک سوا شپک شپیتا آیاتون دا قرآن دی او تقریباً 14 لکه حدیث دی. بیا ائمہ محدثینو پا حدیث کے بیا چاندین کرے دے. امام بخاری تی یو قسم کرے دے، امام مسلم تی بل قسم کرے دے، امام ترمذی تی بل قسم کرے، امام مالک تی بل قسم کرے دے. نو بنیادی علوم چی دی اغا دا دو دی، چی یو قرآن دے و بل حدیث. باقی ائمہ مجتہدینو چی کم محنت و خواری کرے دا، نو داغی منبع و مرکز چی دے اندغا قرآن و حدیث تے تینا استنباطاتی کری دی. امام ابو حنیفہ اس دی سنور وارو ائمہ تو اختلاف پا اصول کی نشت، اختلاف فروعی اختلاف تے چاگے تھا تو دین کے صدمرہ دا کفر و دا اسلام دار و مدار پہ نہ دے. مذہبونا سنور والا حق اور علماء وہی کہ تقلید دا واجب دے. قرآن نہ ثابتی کہ فاسألو اہل الذکر ان کنتم لا تعلمون. تو تاسو نہ بھول گئے، نو تاسو دا علماء ہوندا تپوسو کئے. نو دا دی وجنا بنیادی علوم چی دیا قرآن و حدیث دے. عزیزانو دا آخرت دا نجات دار و مدار چی دے اغا ہم پا حدیث دے اور پا قرآن. دنیا کی فلاح او بہبود چی دے اغا ہم دار و مدار داغے پا قرآن و پا حدیث باندے. منگا دنیا کے اللہ دل پیدا کریو کہ ستاسو کار بچی، ستاسو کار با دا مخلوق رابطہ پیدا کونی دا اللہ جل جلالہ سارا. ستا کار بچی ماتا گو رہے اس کو پوئے گئی تو خبر تو گزارا خبر کوئی مانا عرض ودا وزیدانا چھ دا راغم میرا پانی دا چھ پچائیو کی خدا دی پمونگا او پتا سٹولو خصوصی میرا بانی دا علمو کی او پدی علم دی منگا خدا پوئی کی او پوئی نبات دی اللہ تعالیٰ بیا پید عمل کولو توفیق رہی.